بابا جی کہتے ہیں، عجیب داستاں ہے یہ محبت کی، کوئی کسی کو ٹوٹ کر چاہتا ہے اور کوئی کسی کو چاہ کر ٹوٹ جاتا ہے۔ چہ کعبہ و قلندرا، چہ بت مزاج مندرا، من سرگوزاں تئی ہاترا، تو انگتا رضا نہ بئے۔ آ مند تئی بشانگ انت، آ کیچ تئی نشانگ انت، من لب دیاں ترا گوادرا، تو انگتا رضا نہ بئے۔ تو حاجتاں لگت کنے، تو واہگاں کپن کنے، تو اے وڑا کہ ناشرے، ہدا وت انت تو مئے سرا۔ من عاجز و نزور باں، من دیدگاں چہ کور باں، اے دل دریت چہ ڈوبرا، تو انگتا رضا نہ بئے۔ تو بکشگانی در نہ بوتک، نہ مارتاں مئے درد موتک، من ننکا چو چیول انت، تو صد مرادیں دل پل انت۔ من منتا پہ وس کتا، نوں تستگاں کہ بس کتا، او پل گلاب جی ترا، تو انگتا رضا نہ بئے۔ اے مذہبا من یل کناں، اے مستیا چگل کناں، من زہر باں گوں تئی یزید، من گون باں گوں شے مرید۔ اے مردگیں زمانگے، اے بے حیائیں شوانگے، من آس داراں باوراں، تو انگتا رضا نہ بئے۔ من مستیا طلاق کناں، پہ جیکیا مذاق کناں، من وارثاں جلالی ءِ، تئی لنٹکانی لالی ءِ۔ من کدہاں چلک دیاں، تئی میتگا سرک دیاں، من پاد شپاد و سردراں، تو انگتا رضا نہ بئے۔ منا پر تو واب نیت، منا پر تو آرام نیست۔ شپ روچ تئی صورت منی دیما ایں، تئی چیدگ منی دیما ایں۔ درست دروگ، درست۔ سنگتی ءِ ناما پہ ایوکی نصیبا رست۔ مئے وڑا بہ سگیت گم، ستک ءِ دل چشیں ہم ہست۔